رسول الله. عاشق رسول ڏاڍيان جو سڀاء، ڇو ته ست پڙي عاشق رسولن جو مرڪز آ. اللهم صل علي امام اماماتنا تلاواتنا ڪراماتنا. منهنجو وعظ شروع آ پر اچو عربيء ۾ آ، ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، جنت جي ٻولي عربي آ. اٿئو جنت جو موڊ جا سدائين پيا ست پوريء ۾ ڌڪا کائين. هاڻي مان سکر تقرير ڪئي، منهنجو جنت کپي. هڪڙو همراهه اٿي بيٺو، جنت کپي. ان جي زال جو نالو ڪو جنت هو. رناز نڀاڳي هڻي سينڊلن سان گنجو ڪيس. منهنجو ڀاء توهاري جنت ڏکي آ. الله جي جنت ڏاڍي ڀلي آ. ڀٽائي ٿو چئي ڪيچا ڪيچي آيا. هي پڻ ڪيچ سندن. آئون سنڌيا ئي نه ڄاڻان هو ته عربي پيا پڇن. ڀٽائي ٿو چئي چنڊ چوڏهينء رات جا. تون سئين سئين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي، توڙي حيلا ڪرين هزار، تنهنجي ئي سڀ ڄمار، منهنجي دلبر جو دم هڪڙو. چنڊ تنهنجي ذات، پاڙيان نه پرينء سان، تون اچو منجهه رات، منهنجو محمد سدائين سوجهرو. هئا هيڪاندا حبيب سان، محمد جي يارن جي ڀٽائي ڳالهه ٿو ڪري. يار هيا ئي محمد جا. اسان جا يار آهن، مون سان گڏ يار هجن. مون کي ڪليشن ڏي جي تنهنجي يار جي پاچن مان پيچس نڪرن. يار هيا محمد جا. صديق جي ياري ٻڌ، ستپوريء وارا مڪي مان نڪتو غار ۾ گڏ. غار مان نڪتو قيامت تائين مزار ۾ محمد سان ڀاڪر ۾ گڏ ستو پيو آهي. واء هيڪاندا حبيب سان محب مٺا منٺار، صديق صادق صدق جو سردار سردار، عمر عدالت اڳرو، عثمان عزتدار، ڪيڏو عزتدار آ، ٻه دفعا گهوٽ ٿي محمد جي اڱڻ تي آيو، قادر پنهنجي قدرت سان ڪيا ها عليء سان اقرار. پر زمردي جن سار حسن مير حسين سان انتهائي لمبو چوڙو سفر ڪري شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه ڳوٺ ستپوريء جي اندر سائين نظام الدين صاحب جي حڪم تي رئيس ڄام آزاد خان جوکيو صاحب جي دعوت تي ان جي بنگلي تي الله ان کي ٻچڙي جي نعمت عطا فرمائي نالو به ڀلو رکيائين صنعان خان ٻئي جو عادل خان نالا ئي ڀلا مان سلام پيش ٿو ڪيان آزاد جوکي کي جو خوشيء ۾ قرآن پڙهايو اٿئي. قرآن جا عاشق ڏاڍيان جو سڀاء. نه ته خوشيء ۾ ته اسان کي قرآن ياد ئي ڪونهي. بابو مري ويو آ قرآن خواني آ، امان مري وئي آ قرآن خواني آ، ڏاڏو مريو پڻهين مري نه ممتاز مولائي گهرائجان. ڀلي پاتر سڀايا کائي. غميء ۾ قرآن، خوشيء ۾ ڳائڻا، پر سلام ٿي رئيس ڄام آزاد خان، الله ٻچو ڏنو، دهل نه، ڳائڻا نه، ناچون نه، شراب نه، ڊانسون نه، ايڪو سائونڊ گهرائي، ديڳيون لاهي، قناتون هڻي، اسٽيج ٺاهي، محمد جو قرآن پڙهايو اٿن. ٻئي هٿ بلند ڪري رئيس کي سلام. ٻئي هٿ بلند. مسلمان آهي اهو جيڪو خوشيء ۾ الله کي ياد ڪري. سبحان الله جو ته قرآن پڙهاء. مڪو مڪو پاڪ فتح جو ڪعبي جون چاٻيون نبي سائين وٽ. انا فتحنا لڪ فتحا مبينا سهڻا مبارڪ اٿئي اڄ ڪعبي جون چاٻيون توهان وٽ. خوشي آ. حضور فرمايو، اين بلال، بلال ڪاٿي آ؟ لبيڪ يا رسول الله، مان حاضر. پاڻ فرمايو، بلال! اڄ منهنجي دل چئي ٿي نماز ڪعبي ۾ پڙهو. نماز مان محمد پڙهايان. پڙهائڻ واري جماعت هجي، اڄ بانگ بلال جي هجي. نبي خوشيء ۾ بانگ پيو ڏياري. ستپڙيء وارؤ! اسان خوشيء ۾ دول وڄائيندا آهيون، ڙي ڀڳڙي ڀڳڙي ڀڳڙي. وهڙي واهه! بلال بانگ ڏي، يا رسول الله ڪاٿي ڏيان؟ ڪعبي جي اندر؟ نه. حطيم ۾؟ نه. صفا مروي تي؟ نه. سائين ڪاٿي ڏيان؟ چيائين بانگ ڏي.